گوشندہ حساب ءَ یک سوتے ما گوشتہ بیتا، ملا محمد روان بدے کہ مولوی عبداللہ صاحب ءِ برات ایں۔ او دیرگیں راجی چیزی ما گوشت و شما دوست داشت و شمارا وش بی۔ چرے ہبرا ما ہمے سرپد باں کہ منا منی مز 35 سال ءَ رند دست کپت کہ اے شعر ہما وہدے آ زمانگا ما جتاں، ما شکر ورنا بیتگیں، بلے ہمے پیت بند و کیسٹ بیتگاں آ زمانگا و ہمیشان توکا بازیں چیزے ہنگا ہستیں کہ مردماں ترینتگاں، پدا انی موبائل توکا کتگاں، بلے گیشتریں چیز انی کوالٹی چہ دستا شتا، گیش گیش بازیں، باز کم چیزاں کہ ساپ انت و شر انت و گوشدارگ باں، اشاں چہ یکے ما پیسر ءَ روچے ایر کتا، یکے ہمشے زی ما ایر کو کہ شمارا دوست بی۔ او ما باز شمئے منت واراں کہ شما شمئے راجی چیزاں دوست دارے۔ ہست باتے، سلامت باتے۔ انچیں چیزے دوست داشت کہ راجی چیزے ات و دیرگیں وہدے ما شکر ورنا بیتگیں، آ وہدی ما گوشتہ۔ شما دوست داشت، ما ہمے سرپد باں کہ منا آسکر ایوارڈ رسے شمئے گپ و ہبراں چہ 35 سال رند، بلے منا انچیں دلبڈی رسے کہ منی ہاتر وش بی کہ ہئو آ زمانگا ما اے چیزے گوشتہ بیتا، بلے واجہاں دوست داشت۔ 1984 ءِ اپریل ماہ ءَ وہدے کہ ما سندھ مدامی واسطہ ویل دات و اودا چہ لڈ بوج کت و آتکیں پیشن ءَ جہمنند بیتیں۔ گڑا پیشن ءَ آیگ ءَ پیسر ملا محمد روانبد ءِ کیسٹ و آئی ءِ ڈرامہ و آئی ءِ شعرانی بزاں مارا سرپدی رستگ ات کہ ملا محمد روانبد ءِ عبدالواحد وداری گوں آئی ءِ برات مردم ما یک جاگہ رستگیں سندھ ءَ، گڑا ہمشانی توسط ءَ کسے اتکا گڑا یا شعرے یا کیسٹ پیت بندے یا ڈرامہ مئے گوشاں کپتا، ہردی ءَ چہ ما سندھ ءَ بیتگاں۔ وہدے کہ ما ادا اتکیں پیشن ءَ، گڑا مئے دیوان بنا بیتاں ملا محمد صاحب ءِ گورا۔ ہرچ ہفتگی دیوان اتاں تو ہرچ ہفتگ لچہ گوشی ءِ دیوان بیتاں۔ گڑا اے دیوان ءَ کہ ما شتاں و اودا ما نند پادا کو، مولوی نظام الدین ہدا مردی ہم شعر سکگا ات۔ واجہ مولوی کہ مئے حافظ عبدالرحمن صاحب ات، واجہ ثناء اللہ ات، ملا باسط ات، و خالد روانبد ات، اشرف دانشور، بازیں واجہ و دوستے ملا محمد و ما، گڑا ما ہمے دیوانان جارچین بیتان و پدا شعر نبشتہ کنگ ہم ہمدا چہ ما بنگیج کت۔ و وشگٹی ءَ ہرچ ہفتگ گڈسرا ملا محمد ءِ نوکتریں شعر پہ وشگٹی ما گوشتہ، گڑا آ ٹیم ءَ سانی و ریڈیو اتاں، ضبط اتاں، کیسٹ ءَ گوں ہر کس ءَ پر کتاں۔ گڑا اے کیسٹ و نوار بازیں حدی ءَ داں مروچی ہم ہستاں۔ لہتی ءِ کوالٹی شر ایں، لہتی ءِ شر نہ ایں، بلے ہرچی کہ بہتریں دو سے چیز دست کپتا، ما شمئے ندر کتاں۔ من باز وشی بی کہ شما دوست داشتاں۔